کشمیر نے اندر 8 تو 10 گھنٹے ہوئی گئے نے اور مسلسل بارش ہوئی رہی ہے، اور اس وجہ تو منگلا ڈیم نا جڑا لیول ہے، او بدستور ودھی رہیا ہے، اور پانی جڑا ہے ہن بن آلی روڈ کی کراس کری کے تے نال جڑا آبادی ہے اس نے اندر بھی داخل ہونا شروع ہوئی گیا ہے۔ سامنے تساں تکن لگے ہو، سارا ایریا جڑا ہے اس نے اندر پانی آئی گیا۔ شٹرنگ آلا جڑا سسٹم سی، او تے سٹاپ ہوئی گیا ہے اج، اور کل انشاءاللہ شٹرنگ نا جڑا پروسیس ہے، او کمپلیٹ ہوئی جاسی، اور پرسوں جڑا کنکریٹ پروسیس ہے نا، او انشاءاللہ تساں کی دساں ٹاپ آلی سائیڈ اپروں۔ صورتحال اس طرح پاکستان چ ہوئی وی ہے نا، انتہائی کشیدہ ہوئی وی ہے۔ دینا بازار ہے جڑا، او بالکل پانی نے اندر ڈبی گیا۔ تقریباً 5 تو 6 فٹ پانی جڑا نا، او دینا بازار نی جڑیاں روڈاں ن، اتھے آئی گیا ہے۔ اور اسے طرح سرائے عالمگیر بھی ایہہ حساب ہے۔ روڈاں نی حالت جڑی ہے نا، او بہت زیادہ خراب ہے، بہت زیادہ۔ منگلا ڈیم نے پانیاں چ مسلسل اضافہ ہوئی رہیا ہے، اور اے بالکل منگلا ڈیم نے کنارے پر تکو جی، فشنگ شوق تکو تساں، اتنی تیز بارش لگی ہے، لیکن پھر بھی جناب جگہ جگہ جڑا نا، اور اس سائیڈ پر سامنے تساں کی اپنا پروجیکٹ بھی نظر اچھنا ہوسی، چھپر جا او ٹہی بھی گیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 7 ستمبر اور دیہاڑا ہے اتوار نا، اور بارش جڑی ہے او کنٹینیو ہے پاکستان نے اندر بھی اور آزاد کشمیر نے اندر بھی۔ مسلسل 8 تو 10 گھنٹے ہوئی گئے نے اور بارش، اور اج اس وجہ تو پروجیکٹ پر میں نہ جائی سکیا، لیکن پھر بھی جناب بارشاں چ جلسے ہاں ہن، لیکن پھر بھی جناب بارشاں چ تساں کی لئی کے جلساں۔ پہلے تساں کی ویو کراساں میرپور سائیڈ نا، اور میرپور بازارہ چ اس لے کیا صورتحال ہے بارشاں چ، اور پھر جناب تساں کی لئی کے جلساں بن آلی روڈ پر، اور منگلا ڈیم نا ویو بھی کراساں، اور اینڈ پر جناب تساں کی پروجیکٹ نی اپڈیٹ بھی دیساں۔ تے اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اور منگلا ڈیم نیو اپڈیٹ۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی تساں ویو تکن لگے ہو میرپور آزاد کشمیر کوٹلی روڈ۔ بارش تقریباً 8 تو 10 گھنٹے ہوئی گئے، لگاتار بارش ہوئی رہی ہے، اور اس ویلے تقریباً دیہاڑی نا 1 ہوئی گیا ہے، اور بارش نی تساں شدت نا اندازہ لائی سکنے ہو کہ بالکل جڑی سپیڈ ہے نا بارشاں نی، اس نے اندر کوئی کمی نہیں آئی۔ اس دوران منگلا ڈیم نا جڑا پانی ہے، اس نے لیول وچ اج ہوئی سکنا کہ تھوڑا اضافہ ہوئی جاسی۔ ویسے اج نا جڑا موجودہ لیول ہے نا، او ہے 1231، کیونکہ دو دن جڑے گزشتہ گزرے نے، انہاں چ صرف 1 فٹ ہی پانی نا اضافہ ہویا سی، لیکن ہے کہ اج جڑا بارش نا سلسلہ نا رات تو شروع ہے، اور اس نی وجہ تو اج جڑا لیول ہے، ہوئی سکنا کہ 32، 33 پر پہنچی جاسی۔ پہلے تساں کی میں ادھروں میرپور سائیڈ ویو کرائی رہیا، اور پھر تساں کی لے کے جلساں جناب بن آلی روڈ پر بھی، اور اتھوں جناب اساں تساں کی ویو کراساں رٹھوعہ ہریام برج نا، اور باقی جناب پانی نی کیا صورتحال ہے، او بھی جناب دساں کہ پانی نا جڑا نا اج جڑا لیول ہے، او ودھی رہیا ہے، کیونکہ کل بھی جڑا او تساں اپڈیٹ نہیں سی تکی، عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلسلے چ۔ اور اج تساں کی انشاءاللہ کمپلیٹ اپڈیٹ دیساں منگلا ڈیم نی۔ باقی پلا نی جیڑی صورتحال ہے، او تاں تساں کی بہتر پتہ کہ پلا پر شٹرنگ نا کم جیڑا او کنٹینیو ہے، اور اج نا دن ایسی نا ٹارگٹ رکھیا سی کہ اج جیڑا نا او شٹرنگ فائنل کر چھوڑساں، لیکن جیڑی بارش نی صورتحال ہے، اس نی وجہ تو کم ڈسٹرب ہوئی گیا ہوا ہے۔ اور اج مشکل ہی ہے کہ شام تک جیڑا او کم دوبارہ شروع ہوسی۔ اس وجہ تو کل تک ہو سکنا، اگر کل موسم صاف ہویا تو پھر شٹرنگ نا کم شروع ہوسی، اور پھر جیڑا کنکریٹ پروسیس ہے نا، او پھر پرسوں پر لا گیا۔ اے تساں ویو تکن لگے ہو میرپور کوٹلی روڈ نا۔ پورے ملک وچ محکمہ موسمیات نی طرفوں الرٹ جاری ہویا سی کہ بارشاں جیڑیاں نا او دوبارہ تو شروع ہوسن ہفتے آلے دن تو۔ اور بالکل جناب، اور جیڑی صورتحال اس ویلے پاکستان چ ہوئی ہوئی ہے نا، انتہائی کشیدہ ہوئی ہوئی ہے۔ دینا بازار ہے جیڑا، او بالکل پانیاں نے اندر ڈبی گیا۔ تقریباً 5 تو 6 فٹ پانی جیڑا نا، او دینا بازار نی جیڑیاں روڈاں ن، اتھے آئی گیا۔ اور اسے طرح سرائے عالمگیر وی ایہہ حساب ہے۔ روڈاں نی حالت جیڑی ہے نا، او بہت زیادہ خراب ہے، بہت زیادہ۔ اسپیشلی آزاد میگا مارٹ تو لے کے چوک شہیداں تک جیڑی روڈ ہے نا، اس نا تے حال جیڑا نا، نہ پچھو کہ اس نے پر چلنا انتہائی مشکل ہے۔ بہت بڑے بڑے کھڈے پے ہیں، لیکن فی الحال اس نے پر کوئی بھی جیڑا نا بولی نہیں رہیا اور نہ اس نے پر کوئی عملی اقدام کری رہیا ہوا ہے۔ ہال روڈ پر میں اس لے جان لگے ہاں، کوٹلی روڈ نی صورتحال وی تساں تکی ہے، اور ہن میں تساں کی لے کے جائی رہیا واں منگلا ڈیم پر۔ اے ہن اساں آئی گئے ہاں تھتھال روڈ پر، اور اتھوں جیڑا ساڑا شارٹ کٹ رستہ نا، اس نے ذریعے جاساں ہن انشاءاللہ بن آلی روڈ پر۔ منگلا ڈیم نے پانیاں چ مسلسل اضافہ ہوئی رہیا ہے، اور اے بالکل منگلا ڈیم نے کنارے پر اتھے پٹھاناں نے گھر بنتے سن، اور بالکل جیڑا آخری گھر ہے انہاں نے نال پانی آئی گیا، بلکہ او اک جیڑا انہاں نا بنتے سی نا گھر، او چھپر جا او ڈھئی وی گیا ہوا ہے۔ اور ادھروں تکن لگے اساں کہ پانی جیڑا نا اس سائیڈ پر بالکل بننے نے نال آئی گیا۔ بارشاں نے وچ وی جیڑے فشنگ نے شوقین بندے نا، او تکو ہاں کتنا رش پیا ہوا ہے۔ اچھا، میں تساں کی لے کے جلنا ہن تھوڑا مزید اگے، اور تساں کی ادھروں دسنے آں پانیاں نی صورتحال۔ منگلا ڈیم نا جیڑا پانی ہے، او کافی جگہ پروں، جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ بن آلی روڈ کی کراس کری کے دوسری سائیڈ لا جانا میں، رٹھوا محمد علی میں سائیڈ تساں کی دسی سی، اور ادھر تکو تساں اسے روڈ پر اگے، اور کافی زیادہ پانی جیڑا ہے، او بن کراس کری کے تے دوسری سائیڈ لا گیا ہے۔ تے ہن جائی رہے آں اگے سنگوٹ آلی سائیڈ۔ تکو جی، فشنگ شوق تکو تساں، اتنی تیز بارش لگی ہے، لیکن پھر وی جناب جگہ جگہ جیڑا نا او بندے کھلتے ہیں۔ اے روڈ ہے اور اے تکو ایڈے اپروں جیڑا منگلا ڈیم نا پانی ہے نا، او بن کی کراس کری کے اس جگہ اپروں میں دسنا کہ کافی زیادہ پانی جیڑا او ادھر سامنے تکو ہاں۔ یہ بن نی دوسری سائیڈ ہے۔ بالکل اینڈ ہے جیڑا روڈ نے کولوں، اتھوں تو بہت زیادہ پانی ہے، لیکن یہ سارے ایریے وچ ہن پانی پھیلی گیا ہوا ہے۔ یہ سامنے جیڑے پٹھے نا، یہ ویسے نارمل روٹین ہی چلنے ہونے، اور ہن اس لے جیڑا نا، یہ سارے پٹھے بند ہوئی گئے، اور یہ پانی بن آلی روڈ کراس کری کے تے تکو ہو کتھا تکر پہنچی گیا۔ اے تساں ویو تکنے پے ہو سنگوٹ چوک نا، اور اس نے بالکل اپوزٹ سائیڈ پر تکو ہاں۔ گزشتہ دناں وچ اسی دسیا سی کہ اتھوں رستہ ہے سی، لیکن ہے کہ ہن اے رستہ بند ہوئی گیا ہوا ہے۔ اے تکن لگے ہو اس جگہ پر بہت زیادہ پانی آئی گیا۔ اور اتھا بالکل سمپل بننا جا بنتیا ہوا، مٹی جی ہے، کوئی اس طرح نا سپیشل ٹریک کو نہیں بنتیا کہ اتھوں اے رستہ جڑا ہوا اس جگہ پر جائے۔ اور ہن اس جگہ پر جانے واسطے نا بندے بوٹ استعمال کرنے پے، تکو پھر بھی اتھوں بندے باہر کو نہیں نکلنے پے۔ اے سامنے بوٹ صحیح نظر آئی رہی ہے۔ اے تکو ہاں جناب، اتھوں ساڈا پروجیکٹ جڑا بالکل واضح نظر آئی رہیا ہے، تکو دو بس صحیح۔ اور بارش جڑی ہے نا، وہ تے سپیڈ ہن ہور زیادہ تیز ہوئی گئی ہے۔ فائنلی پہنچی آیا ہن جناب اپنے پروجیکٹ کول۔ بارش نی سپیڈ وچ تاں فی الحال کوئی کمی نہیں ہوئی رہی۔ ادھر تکن لگے سو لگاتار بارش، جس ٹائم نے اساں نکلے ہیں باہر، اور مسلسل 8 تو 10 گھنٹے ہوئی گئے نے، اور بارش جڑی ہے نا وہ کنٹینیو ہے۔ شٹرنگ آلا جڑا سسٹم سی، او تے سٹاپ ہوئی گیا ہے اج، اور کل انشاءاللہ شٹرنگ نا جڑا پروسیس ہے، او کمپلیٹ ہوئی جاسی، اور پرسوں جڑا کنکریٹ پروسیس ہے نا، او انشاءاللہ تساں کی دساں ٹاپ والی سائیڈ اپروں۔ اے تکنے پے سو جڑا دوسرا پلر ہے نا، او وی پانیاں نے اندر ڈبی گیا، اور اس سائیڈ اپروں اک پلر جڑا ہے، او صرف باہر رہی گیا۔ باقی فشنگ تے تساں کی میں دسیا نا، ہر جگہ پر بندے بیٹھے نے اور اس موسم وچ بھی، اور ادھر بھی تکی سکنے سو۔ پارلی سائیڈ بن نے نال بھی تکو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اس نے نال اج نے ولاگ تو مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔